عليه وسلموا تسليما۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وبارك وسلم۔ الصلاة والسلام عليك يا رسول الله، الصلاة والسلام عليك يا حبيب الله، وعلى آلك وأصحابك يا رحمة للعالمين۔ حمد و ثنا توں بعد نہایت ہی واجب القدر والاحترام تشریف فرما معزز مکرم بزرگوں اور عزت مآب نوجوان بھائیو، دعا ہے رب العزت اڄ دا اے جلسہ، جلسہ ذکر معراج مصطفیٰ صلی اللہ علیہ وسلم اتے محفل ایصال ثواب کوں اللہ رب العزت اپݨی رضا واسطے شرف قبولیت عطا فرمائے۔ آپ تمامی احباب دا ایں محفل دے اندر تشریف فرما تھیوݨ، حافظ اللہ بچایا دی وساطت نال بندہ احقر اور افقر دی حاضری، بانیان پروگرام بزرگ حاجی حضور بخش اور جنہاں نے اس خوبصورت پروگرام کوں سجاوݨ دے وچ دامِ درمِ سخنِ جس لحاظ نال وی اپݨے خلوص اور محبت کوں شامل کیتے، جتنا احباب تشریف گھن کے آئے ہو، اللہ رب العزت اساں سارے کوں زندگی اسلام تے اور خاتمہ علی الایمان نصیب فرمائے۔ بانی محفل نے جنہاں واسطے برسی، ورہینہ، سالانہ دعا دا پروگرام بݨائے، انہاں دے گزر ڳئے ݙاݙکے اور نانکے خاندان چوں جتنا کلمہ پڑھدے ہن، اللہ سب دیاں قبراں آباد فرمائے۔ اساں سارے دے وی گزر ڳئے خاندان کوں اللہ رب العزت مغفرت اور بخشش دی خیرات عطا فرمائے۔ اساں تساں وی راہ دے مسافر ہیں۔ اللہ رب العزت اساکوں تہاکوں وی فکر آخرت اور موت دی تیاری دی توفیق عطا فرمائے۔ عزیزان گرامی، اللہ رب العزت دی لا ریب، بے مثل بے مثال کتاب قرآن مجید برہان رشید دے 15ویں سپارے دی پہلی آیت کریمہ اور نال ہی صحیح بخاری اور مسلم دی متفق علیہ روایت، حدیث پاک دے مقدس ابتدائی کلمات طیبات وی تلاوت کرݨ دی سعادت نصیب تھئی ہے۔ دعا ہے اللہ رب العزت قرآن و سنت دی روشنی وچ میکوں صحیح معنی سبق سݨاوݨ دی، ول اساں سارے کوں اللہ رب العزت مردے ویلے تک قرآن و حدیث تے عمل دی توفیق عطا فرمائے۔ عزیزان گرامی، میں جناب کوں پاک نبی سائیں دی پاک ذات دا عظیم معجزہ واقعہ معراج بطور سبق آپ کوں مختصر انداز سݨاوݨا چاہنا۔ سیدنا انس ابن مالک اور مالک ابن صعصعہ اور ابو قتادہ رضی اللہ تعالی عنہم حدیث پاک دے راوی ہن۔ میں ایں حدیث پاک کوں نال بعض روایات مزید توں وی واقعہ معراج آپ کوں سݨاوݨا چاہنا۔ سبحان اللہ۔ آغاز کریندے ہیں اللہ رب العزت دے پاک قرآن 15ویں سپارے دی پہلی آیت توں۔ اللہ رب العزت نے فرمایا، سبحان، پاک ہے، الذی، او ذات، اسریٰ، جئیں سیر کرائی اے، بعبدہ، اپݨے خاص ڄݨے کوں، سبحان اللہ۔ اپݨے خاص بندے کوں، لیلاً، رات دے تھوڑے جئے حصے دے اندر، من المسجد الحرام، مسجد حرام، بیت اللہ، خانہ کعبہ توں، الی المسجد الاقصیٰ، طرف مسجد اقصیٰ۔ یعنی سیر دا آغاز تھئے مسجد حرام توں، اور اے محبوب دی پرواز ہے بیت المقدس مسجد اقصیٰ دی طرف۔ اور او کیڑھی ہے مسجد اقصیٰ؟ فرمایا، الذی، جیڑھی جو، بارکنا، برکتاں ݙتن اساں، حولہ، جیندے آس پاس، جیندے ارد گرد، جیندے آس پاس اساں برکتاں رکھن، او مسیت مسجد اقصیٰ۔ فرمایا، ساݙے محبوب دی پرواز اݙاہیں ڳئی ہے۔ تے سارے جہان دی سیر کیوں کرائی سے؟ فرمایا، لنریہ من آیاتنا، ساݙا ارادہ ہے جو ݙکھاؤں او جہان یار کوں جیڑھا بݨائے سے ہوندی خاطر۔ سبحان اللہ۔ لنریہ، تاکہ اساں ݙکھاؤں، من آیاتنا، اپݨیاں بعض آیات، نشانیاں، انہ، سارے جڳ دی ہر ڳالھ کوں سݨݨ والی ہے۔ سبحان اللہ۔ اور البصیر، بے شک او ذات جہان سارے کوں ہر ویلے ݙیکھݨ والی ہے۔ ایہ ہئی قرآن پاک دی آیت دا ترجمہ۔ ہݨ نال حدیث پاک کولوں واقعہ معراج سماعت فرماؤ۔ سبحان اللہ۔ میں ادب نال بزرگاں کوں عرض کراں، تسبیح پڑھݨا ٻہوں سوہݨی عادت ہے، لیکن ہݨ ویلا تسبیح دا کائنی۔ ہݨ قرآن اور حدیث سمجھو۔ سیدنا ابو قتادہ، انس ابن مالک اور مالک ابن صعصعہ رضی اللہ تعالیٰ عنہم آپ فرمیندن، ان نبی اللہ، بے شک اللہ دے نبی حضرت محمد صلی اللہ علیہ وسلم نے حدث، حضور نے خود آپ حال ݙتے، ہم، اپݨے صحابہ کوں، عن لیلۃ، اوں رات دا، اسری، جیڑھی رات محبوب کوں سیر کرائی ڳئی۔ اوں رات دا حال کیا ݙتے حضور؟ نبی صاحب فرمائے، انا فی الحجر، کہ میں نبی مقام حجر تے ہم۔ اور ربما قال فی بیت ام ہانی۔ نبی صاحب فرمائے، ساݙے رب نے میں نبی کوں معراج اوں رات کرائی ہے، جیڑھی رات میں نبی آرام فرما ہم ام ہانی دے گھر۔ اور ام ہانی کون تھیندی ہے؟ مولائے مرتضیٰ شیر خدا اسد اللہ الغالب علی ابن ابی طالب کرم اللہ وجہہ الکریم دی آپ ہمشیرہ تے حضرت علی پاک دی سکی بھیݨ ہے۔ ام ہانی آپ دا ناں ہے تے اے مستورہ بی بی پاک نبی سئیں دی پتریر بݨدن۔ حضور دی سوترا کوں کزن، چچا زاد بہن۔ نبی سئیں ہنائیں دے گھر مہمان ہن اور انہاں نے ہک الگ کمرہ، ہک کوٹھا محبوب کوں پیش کیتا ہویا۔ تے پاک نبی سئیں ہوں کمرے دے اندر، اوں کوٹھے اور ہک الگ حجرے دے اندر محبوب آرام فرما ہن۔ لڳدے کہ سیالہ ہا، پوہ پالا ہا، سردی دا موسم ہا کہ محبوب اندروں گھر وچ کمرے دے اندر حضور آرام فرما، حضور نندر ہن۔ آندری پاسوں حضور نے کونڈی وی لائی ہوئی ہے۔ پاک نبی سئیں ستے ہوئے آرام پئے کریندن۔ اللہ رب العزت نے فرمایا، یا جبریل اذهب الی محمد، اے جبریل جا ساݙے محبوب دی بارگاہ وچ، اس محبوب کوں میں رب دا سنیہا ہی پچا، میݙا سلام ہی سݨا۔ انہاں کوں سلام سݨا تے آکھ، ان اللہ اشتاق الی لقائک یا محمد، کہ اے محبوبا، میں رب چاہنا ملاقات نہ تھی ونڄے، میں رب تہاکوں ملاقات واسطے سݙواوݨا چاہنا۔ او اشتیاق ہے میں رب کوں، او شوق ملاقات۔ لہذا سلام وی پچا، نال براق سواری بہشت توں گھن ونڄ، محبوب کوں ہوندے تے ٻلہا تے عرش نو گھن آ۔ ہݨ جبریل سواری وی گھن آئے، محبوب دے پاک در دے اتے آ پہنچے۔ ہݨ حضور تے ہن آرام فرما، محبوب اندروں نندر پئے کریندن، ٻاہروں دروازے تے جبریل آئے کھڑے۔ ہݨ حیران ہے جو جڳاواں کیویں، محبوب کوں اٹھاواں کیویں، بیدار کیویں کراں۔ علم تاں ہا نہ جبریل کوں جو قرآن دے یا ایھا الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی۔ ایمان والیو، اپݨی آوازاں پاک نبی دی آواز توں جھکیا رکھائے، اپݨے آوازیں کوں نبی دی آواز توں اچا نہ کرائے۔ جے تہاݙیاں آوازاں پاک نبی دی آواز توں اچا تھیاں تے کیتی کرتی ضائع تھی ویسے، اور تہاکوں شعور وی نہ ہوسی، وانتم لا تشعرون۔ جیڑھا جبریل خود آیتاں پچا ڳئے، اوکوں پتہ کائنی اگر زور دا جڳے نا آواز کتھ ویسی۔ جبریل امین حیران ہے، سرگرداں ہے کہ جڳاواں کیویں، محبوب کوں اٹھاواں کیویں، در کھڑکاواں کیویں۔ بالآخر سوچے سی، اگر دستک ݙینا آواز پیدا تھیسی، ایویں سݙ بݨے نا تاں اے تاں عام انداز ہے عام بندے کوں اٹھاوݨ دا۔ لہذا رب دی بارگاہ وچ عرض کیتے کہ اے میرا رب جلیل، میں عرض کریندا جبریل، محبوب کوں اٹھاوݨ دا انداز ݙس کہ محبوب کوں جگاواں کیویں، پہنچ تاں چکا۔ ماضی دا صیغہ ہے کہ فرج سقف بیتی، تمہیداً میں عرض کر سکدا، گویا رب نے فرمائے، دروازہ نہ کھڑکا، محبوب دے پاک گھر چھت کوں کر سوراخ، اتھوں داخل تھی تے پڄ ونڄ یار دے قدمیں۔ فرج سقف بیتی۔ نبی صاحب فرمائے، ساکوں علم ہے کہ چھت کوں سوراخ کیتا ڳئے۔ جس کمرے وچ نبی سئیں آرام فرما ہن نا، اوں کمرے دی چھت کوں جبریل نے سوراخ کیتے۔ تھوڑا جیہا مطلب ہے کہ چھت کوں وچاکا کیتے، سوراخ بݨائے اور ہوں توں داخل ہے۔ چھوٹا جیہا سوراخ، داخل کون پیا تھیندے؟ جبریل امین۔ پچھ ہاں کہیں مسلک دے مولوی کولوں، اے چوکھا ہے؟ جبریل دا جسم کیا ہے؟ اوندا جثہ کتنی ہے؟ اور اوندی باڈی تے وجود کیا ہے؟ اوندے بارے موجود ہے، لہ 600 جناح۔ جبریل دے ہن 600 پر۔ جبریل کوں خدا بخشن 600، 600 تے اوندے پر ہن۔ اگر اپݨے پراں کوں کھنڈا ݙیوے، اپݨے پر اگر او جبریل وچھا ݙیوے تے چپا زمین کتھوں نظر نہ آوے۔ بھاویں 600 پر، اتھاں چوکھا بچا کھڑے۔ تے شاعر آہدے، سوہݨا سݙی دربار تے، ٹریں نہ ٻہاں الار تے، منت نہ لئیں سرکار تے، منت اوندی جیں چا سݙائی۔ دلڑی کیہاں نت سوز لئی، آساں نہ بھن تھیسی چنڳائی۔ تے جیڑھا ہک نیت تھی ہک ویندے، جیڑھا سئیں دے ناں توں وک ویندے، اوئے پاݨی سدا وہہ جھک ویندے۔ رحمت کوں جئیں دی موج آئی، دلڑی کیہاں نت سوز لائی۔ دلڑی نہ ݙر تکڑی رہیں، ثابت قدم جکڑی رہیں۔ ہوں ہک دی سنگت پکڑی رہیں، جیڑھا تلکیاں ڳیاں ماریاں۔ دلڑی ݙے چھوڑ مجھاریاں، ایویں اوکھیاں نبھدن یاریاں۔ 600 پر ہن جس جبریل دے، داخل پیا تھیندے ہک چھوٹے جیہے سوراخ توں۔ تے تائیں میں کوں جیڑھا سبق ملے نا، ایویں اپݨے واسطے بطور سبق میں کیا سمجھے جناب کوں عرض کرݨا چاہنا۔ جبریل درس ݙتے اپݨے علاقے وچ، جو سݙواہے ودے سݙواہے، تے جݙݨ در رسول تے آواہے، اتھاں چھوٹے جیہے بݨ ونڄاہے۔ سبحان اللہ۔ خانگی اتھاں ہی رکھی آواہے، سرداری علاقے وچ رکھی آواہے، چودراہٹ دے نشے چھوڑ ݙیواہے، ملک مہر تے گودے ہووݨ دے سارے القاب علاقے وچ رکھاہے۔ جݙݨ رب رسول دی بارگاہ وچ آواہے تے پنݨے بݨ ونڄاہے۔ شاعر آہدے، مُل کھری شے کوں پوندا ہے، او پتھ ہووے یا پاݨ ہووے، کدی اٹے مُل نہیں وک سڳدا۔ بھاویں جتنی ستھرا چھاݨ ہووے، تے اتھ حسب نسب دی نہیں چلدی۔ بھاویں میر یا خان پٹھاݨ ہووے، مُل رحمت ہوں کوں پوندا ہے، جیکوں سئیں دی ڄاݨ سنڄاݨ۔ اے میݙی گزارش ہے تمام بزرگاں نوجواناں کوں، القاب وݙے نہ چا، وݙا ناں سݙویسیں، کے تک ویسیں، آخر مرݨا نہیں وی۔ کئی وݙے تائیں مردے ݙٹھے ہوسن کہ جیں ویلے اکھ تاری ٻدھ کے کھڑ ونڄے، سکرات چڑھ ونڄے، روح اڑ ونڄے، اے ذلیل مہمان تھیوے۔ کئی مردے تائیں وی ݙٹھے ہوسن، ٻوتھی وات پٹیج ویندے، تریہہ کولوں پورے تھئے پوندن۔ چمچ نال جو کھیر سٹو تاں واچے کول وہہ ویندے، نڳل نہیں سڳدے۔ اے ملک مردا پئے، اے گودا ہے، انہیں کوں سردار آکھو۔ جیڑھا واچے کولوں کھیر وہاوے تے نڳل نہ سڳے، او ہیکوں ملک تے مہر آکھو، ہیکوں خان تے چودھری آکھو۔ ڳالھ سمجھ آ ڳئی؟ لہذا وݙے القاب بھوت والا ناں کریں نہ رکھیا کر۔ اندر کفر دا اندھیرا، بے حیائی دی بدبو، تے اے قوم ݙساوݨ دی نہیں۔ کرتوتے وچ بندہ مویا لاتھا ہووے، عملے وچ سارا برباد ہووے، کرݨی اوندی ساری صحیح نہ ہووے، پیچ سارا نظردا ہووے۔ جیندے عملے وچ ہووے دھوڑ، کرتوتے وچ ہووے ساری بدبو، جیندے عملے دا ہووے گارا، تے بے حیائی۔ یہی دا جیندے کولوں سارا ہووے اندھارا، اساں گودے کوں کیا کرݨے؟ او کیہاں کم دا گودا جیکوں فتنے دی دعا قبول دی نہ آوے خیر۔ واہ گودیا واہ، نہ ہی ݙیکھ، ہاں ہی ݙیکھ۔ خلق کوں ݙرا سڳدیں تے انا نستعین کوں پڑھ پڄا ݙے سڳدیں۔ سمجھیے، وݙے لقب نہ چاویں، اے جتنا تھی سڳے چھوٹے ناں۔ میں جملہ عرض کر ݙیواں، ہو سڳدے کہ ایندے تے عمل نصیب انشاءاللہ تھی پوسی، کریندے وی ہیں، مزید وی کوشش کرے تو عمل تھی۔ نبی سئیں فرمائے، من ارتفع علی وضعہ اللہ فہو فی نفسہ کبیر وفی اعین الناس صغیر حتی لہو اہون علیہ من کلب او خنزیر۔ نبی سئیں فرمائے، جئیں اپݨے آپ کوں ٻہوں وݙا سمجھا تے جئیں اپݨے آپ کوں اچا بݨاوݨ دی کوشش کیتی، او اپݨے آپ کوں تاں ٻہوں کجھ سمجھسی، میݙی امت کول پچھو تاں رتی کویلی نہیں بݨدا۔ اے رتی کویلی، خاص کر جیڑھا بندہ جتنی پھوں پھاں تے دھوم دھام وچ ہووے، اساں اوندے کولوں کوئی داݨا گھنݨے۔ مطلب اے لوک ہتھوں کیوں نفرت کریسی۔ اور جملہ مزید فرمائے، لہو اہون علیہ من کلب او خنزیر۔ جئیں فخر، غرور، تکبر تے وݙائی کیتی، نبی سئیں فرمائے، ساݙے کولوں پچھو تاں کتا تے سوار ہی نہیں بݨدا۔ جے ہووے فرمان حضور دا بندہ لکا نہیں سڳدا۔ حدیث اپݨے طرفوں بݨا کوئی نہیں سڳدا۔ حدیث مصطفیٰ دی لکا کوئی نہیں سڳدا۔ اے جیویں لفظ پڑھے اونویں سݨائے۔ الاوݨ اچ بھل سڳدا ہے، لیکن الفاظ ایہے ہی نیں۔ فرمایا، لہو اہون علیہ من کلب او خنزیر۔ جیڑھا بندہ ہر ویلے پھوں پھاں، تکبر، غرور، فخر، وݙائی دی چادر پاوے تے اپݨے آپ کوں سب کجھ سمجھے تے اپݨے آپ کوں ٻہوں وݙا اکھواوے، حضور فرمائے، ساݙے کولوں پچھو تاں کتا تے کتا سوار ہی نہیں بݨدا۔ کہیں کوں اکھڑیجݨ کینوں آ ڳئے، تیݙے ذمے اے کم ہے، چھک نوائی، توں وݙائی اچ کیڑھے آ ڳئے؟ وݙائی ٹھاندی ہے فقط اللہ کوں، جیڑھا کتھے نوڑیا کائنی، کہیں اڳوں جھکیا ہی کائنی۔ او فقط اللہ دی ذات ہے جیڑھی کبریائی والی ہے، اور اوندے وچ جھک نوائی ہے ہی کائنا۔ او نیاز والا نہیں، او بے نیاز ہے۔ اساں تساں سارے وطنی بھرا جیڑھے ہیں نا، اساں کوں اے ٹھاندی۔ سمجھیے، اساں ہیں عاجزی والے، نیاز والے، ساݙے پلے کیا ہے؟ توں میں پنݨے ہیں، پنݨے راہسوں، پنݨے راہسوں۔ اے رب کولوں پنݨ ہی ہے نا اسے۔ جیڑھا ایں ہتھ ٻدھ کے پنے، اوندی گودا گیری کوں رہ ڳئی۔ کجھ وی نہیں۔ ہاں، سرداری، دنیا داری اپݨے جا تے، اوندی بے نیازی اپݨے جا تے۔ کئی تساں وی ایجھے ݙٹھے نا مرد، جیں ویلے سکرات چڑھ ویندی ہے نا، اکھ تاری ودھ کے کھڑ ویندی ہے، روح اڑ ویندی ہے، موت کھڑ ویندی ہے۔ حضرت انہی دے پچھے سکے پتر کھڑے آہدے ہوندن، خدا یا ارت کرس یا پوڑ تے ٹورس۔ جیں ویلے چھوٹا وݙا وضو وچ پیا ویندا ہووے تے حضرت پاسا ہی نہ ولا سڳے، کون خدمت کر سڳے؟ سمجھیے، تاں واسطے میں منبر تے ٻہہ کے ہک ڳالھ ݙساں، سیاݨے لوگ ہی، ناں نہیں چا سڳدا میں، جو مناسب نہیں کہیں دا ناں ݙسݨا۔ میں ہک مقام توں گزردا پیا ہم، مغرب دا ویلا، نماز واسطے رکے ہیں۔ نماز پڑھ کے میں واندا تھیا ولا تے ہک نوجوان چوبکا بھڄدا ہے، او آکھدے، ایویں 2 منٹ ساکوں ݙیو چا، 10 منٹ۔ میں کیہا سئیں 2 ولا 10، آہدے میں صلوات رکھݨی ہے۔ میں کہا یار میں کوئی پیر تاں کائے نہیں، بھوپا فقیر ہوا کہ میں کجھ نہ کجھ تیکوں آندا تاں ہے، اوہو پڑھ کے صلوات چا رکھ۔ اچھا، میں کہا خداؤں کرم تھیسی، فیضان اللہ دے قرآن دا ہے، میں بیکار دے پلے کیا ہے۔ چلو میں کہا ایندی آس پڄ پوسی، کرݨی میݙے اللہ ہے۔ گھن ڳئے بزرگ ہے بالکل، اوندی تاری ٻدھی ہوئی ہے، پورا حالات گزردے پئے اوندے اتے۔ تے میں جیں ویلے میں ارادہ کیتا چلو کوئی سورت فاتحہ پڑھوں، کوئی اخلاص شفا واسطے، آہدے ہیں سئیں صلوات کیڑھی رکھیسیں؟ میں کہا کیا چاہنے توں؟ او آکھے صلوات رکھ، لیکن ساݙے کولوں پچھ کے رکھ۔ میں کہا اتنی سیاݨا ہی تاں آپ چا رکھ۔ آہدے کوئی نہ، توں ساݙے کولوں تاں پچھ۔ میں کہا کیا ہوا؟ آہدے ایجھی صلوات رکھ، سویرے 11 بجے جنازہ ہووے۔ میں کہا اس طرح تھیندا کیا جنوں سکا ݙاݙا ہے۔ میں کہا توں اے ݙاݙے دا صدمہ برداشت کر ویسیں؟ میں کہا مرسی تے وراثت ابے دو ٹرسی۔ اے جو کروکنا پئے، نہ مردے نہ منجا وعدہ کرے۔ میں ہݨ ولا اتھے ہی پچھے، میں کہا کاروبار کیا؟ او آکھے سود ہی واہ واہ تے وساخی واہ ہی واہ واہ۔ تے اساں نماز پڑھدا کݙے نہیں ݙٹھا، نماز لوگ پڑھدے ہن مسجد گھر دے سامݨے، جمعہ نصیب نہ تھیا۔ میں اتھوں اندازہ رہے، میں کہا جئیں رب نال نہیں بݨائی نا، اوندی گھروں وی قدر نہیں تھئی۔ جئیں رب نال نہیں بݨائی، اوندی گھروں وی قدر نہیں تھئی۔ اے تساں جتنا بزرگ ہی وے نا، قدر خداؤں تھیسی۔ اے توں آکھ کائنا میݙا پٹکا تے میݙی گر تر تے میݙی واسکٹ تے میݙا جبہ تے میݙا دستار تے گفتار، کجھ وی کائنی۔ اولاد دی اکھ اچ ہمیشہ حیا خدا پیندے۔ بݨا کے رکھسوں نا، اولاد ساݙے نال بݨا کے رکھسی۔ جے تیݙی میݙی رب نال ڳئی، ونڄیج ترٹ ڳئی، پچھے اولاد کݙے سوہی نہیں بݨدی۔ خیر، واپس آندے ہیں، یعنی تکبر نہیں، عاجزی ٻہوں وݙی نعمت ہے۔ جبریل آئے کھڑے، حال بھل تے نہیں ڳیا۔ بے شک، سبحان اللہ۔ چھوٹے جیہے سوراخ توں داخل تھئے۔ اور ݙسیندن علماء کہ اپݨے کافوری لب، کافوری تھوݙ ونڄ رکھے نے محبوب دے قدمین طیبین طاہرین دے تلوے دے اتے۔ سبحان اللہ۔ جیں ویلے اوں ونڄ کے حضور دے قدماں دے اتے اپݨے کافوری لب رکھے نا، استیقظ رسول اللہ، محبوب نے اکھ مبارک کھولی ہے، حضور اکھ اپھالی ہے۔ تے جبریل آکھیا، سوہݨا، ان اللہ یقرئ علیک السلام، رب تہاکوں سلام پیا ݙیندے۔ کتھے حضور ناراض نہ تھی ونڄن، جو ستے بندے کوں اٹھاوݨا تے ولا نبیاں دے سردار کوں جڳاوݨا کوئی سوکھی ڳالھ تاں کائنی۔ اچھا، تساں سیاݨے تے میں کملا، ہمیشہ واسطے یاد رکھو، جݙݨ ستے کوں اٹھاویں نا توں یا میں، بھاویں نماز واسطے وی جڳاویں، ہوند نہ ماریں۔ اور کچے لفظ نہ الاویں، غصے نال نہ الاویں، پیارے لفظ تے کولے لفظ، کیونکہ او پتہ نہیں کیڑھے جہان اچ ہے۔ توں سکا بابا ہیں، اگر تیں اوکوں ہوند ماری تے اٹھدے ہوئے کوں مندا کر ݙیوے، ول کیا بݨسی؟ سمجھ نہیں میرے خیال۔ یا تیں کہ اٹھی پڑھ نماز، استغفر اللہ، جو آکھے نہیں پڑھدا، ول کیا کرے؟ ول تاں توں کوں تیں اٹھائے جو کہ پڑھواواں، اتھاں جو انکار چا کیتے۔ مطلب اٹھاؤ سہی، حضور تاں اوویں مہربان ہن پئے۔ اے تیں میں اپݨے واسطے حاصل کرݨے، جو ستے کوں جڳاوݨا ہووے نا، لفظ کولے آلا، مٹھی ٻولی ٻول۔ بیٹا ستا پئے، اٹھی پتر شالا جیویں۔ مطلب اے کہ چت پیر اتھائیں خیر، جو دعائیں دے پھل ݙے سڳدی او ݙے۔ غصہ نہ کریں۔ ہاں، جاڳدے نال غصہ کر، ستے نال نہ کر۔ ایں ڳالھوں کہ جیں ویلے اٹھسی، تیں اوکوں نماز دا یا قرآن دا آکھڑے، اگر اوں انکار چا کیتا تے کیا بݨسی؟ ہک اے نماز نہ پڑھݨا، ٻیا اے نماز نہ منݨا، اے ٻہوں وݙا فرق ہے۔ نہ منݨ دا معنی انکار ہے، اوندے نال بندہ چٹا کافر تھی ویندے۔ نہ ایمان، نہ اسلام، نہ نکاح، نہ کیتی کرتی نیکی، ساری ضائع تھی ویندی۔ خیر، جبریل نے پاک نبی سئیں کوں جڳائے۔ حضور جاڳن، استیقظ رسول اللہ، محبوب بیدار تھئے۔ جبریل آکھیا، سوہݨا، ان اللہ اشتاق، بے شک اللہ تہاݙی ملاقات دے شوق اچ ہے۔ حضور فرمایا، اساں جاڳے ہیں، ول بستر کولوں تلے آئے ہیں، اساں وضو بݨائے۔ جیں ویلے دروازہ کھول ٻاہروں آیا میں نبی، تاں أتيت بدابة دون البغل وفوق الحمار۔ جبریل ساݙے واسطے ہک سواری وی گھن آیا چٹے رنگ دی۔ خچر کولوں تاں گھٹ ہئی تے گدھے کولوں جسم وچ ودھ ہئی۔ مطلب اے گدھا اور خچر ہنیں دے درمیانی جسامت اتے مشتمل ہک جانور ہا۔ يقال له البراق، جیندا ناں ہے براق۔ اے سواری کون گھن آیا؟ جبرائیل۔ حضرت جبریل امین۔ پاک نبی سئیں بیدار تھئے، حضور جاڳن، وضو بݨائے نے، ٻاہر جلوہ گر تھئے۔ اور حضور فرمائے، حملت عليه، جبریل نے میں نبی کوں ول سواری تے سوار کیتے۔ ہݨ سیدہ ام ہانی رضی اللہ عنہا دے گھر کولوں پاک حضور دی سواری روانہ پئی تھیندی۔ حضور فرمائے، سواری دیاں واڳاں، مہاراں، رسے او جبریل دے ہتھ اچ، میں نبی سواری تے سوار۔ ہݨ جبریل سواری کوں گھن کے ٹر پئے۔ ول جبریل آ پہنچے زمزم دے کنویں دے نال۔ چاہ زمزم، زمزم دا کنواں نا، عین بیت اللہ شریف دے بالکل سامݨے، مقام ابراہیم دے قریب۔ خدا ہر سک دی اکھ کھولے۔ آمین۔ تے مونجھی دل کوں اپݨا گھر وی ݙکھاوے، محبوب دا در وی ݙکھاوے۔ آمین، آمین۔ زمزم دے کنویں دے اتے جبریل آ پہنچے، عرض کریندے، یا رسول اللہ، کرم فرماؤ، تشریف گھن آؤ۔ اتھاں تساں غسل فرماؤ اور تہاݙا شق صدر وی ہوسی۔ محبوب فرمائے، غسلت، میں نبی غسل کیتے زمزم دے پاݨی نال۔ ول جبریل نے عرض کیتے، سوہݨا، آپ اتھائیں نال سم ونڄو۔ زمزم دے کنویں کنی کنارے دے اتے حضور فرمائے، میں نبی ستاں۔ جبریل نے آکھے، سوہݨا، میں آپ دے سینے دی زیارت چاہنداں۔ حضور فرمائے، اساں ول اپݨا سینہ مبارک جبریل کوں ݙکھائے تے جبریل نے انگلی دے اشارے نال محبوب دے پاک سینے دو اشارہ کیتے۔ حضور دا پاک سینہ مبارک، مطلب ہے کہ رحمت دے دریا وانگ پھیل ڳئے۔ اور دل اقدس، حضور دی پاک ذات دا پاک دل، جبریل نے ہوکوں ونڄ بوسہ ݙتا۔ سبحان اللہ۔ اے میں انتہائی لوگاں دی ذہنی سطح کوں سامݨے رکھ کے گزارش کرنا۔ اور حضور فرمائے، أتي بطست من ذهب مملوء إيمانا وحكمة۔ جبریل امین ہک رب دے طرفوں ہک نورانی پرات گھن آیا، ہک تھال ہا نور دا، جیڑھا بھریا ہویا ہا نور نال، حکمت تے علم اور خزانے ہن من جانب اللہ۔ چونکہ بندہ جئیں پاسے ویندے، تیاری ہوں علاقے دی کریندے، چونکہ عرشیں دا سفر ہا، آسمانی پندھ ہا، تے اوں پندھ واسطے رب نے محبوب کوں کوئی تحفے بھیجے۔ اور او تحفے ہتھ وچ پاوݨ دے نہ ہن، دل وچ پاوݨ دے ہن۔ تاں واسطے جبریل نے عرض کیتی، سوہݨا، او تحفہ تہاݙے پاک سینے کوں ݙیوݨے میں۔ تے حضور نے ول او سم جناب جبریل نے او پورا نورانی تھال، پرات جیڑھی ہے نا، او پاک حضور دے سینے والے پاسے، ول انہیں تھال ہٹائے، او نور دا بھریا ہویا تھال حضور دے سینے دا مہمان تھئے۔ ول جبریل نے جیویں اشارہ کیتے، نہ پھٹ، نہ زخم، نہ کجھ۔ جیویں سینہ پاک ہا، اوویں رہ ڳئے۔ علماء فرمیندے نے، شق صدر کولوں ساکوں چیز کیا ملی ہے؟ باقی لوکیں دے دل اگر جسم کولوں جدا کرو تاں بندے دی زندگی لبھݨ اچ نہ آسے۔ محبوب دے دل کوں جبریل مرضی نال چمے، زندگی وچ فرق ہی نہیں آیا۔ حضور دی ذات دا معجزہ ہے نا۔ خیر، شق صدر تھی ڳئے، ثم حشي ثم أعيد۔ حضور فرمائے، جیں ویلے سارا نظام سینے پاک دا مکمل تھئے، رب دے طرفوں جیڑھے خزانے ہن، اساں سینے پاک وچ محفوظ رکھے۔ ول جبریل نے میں نبی کوں اٹھائے، میں نبی اٹھا، عرض کرے، سوہݨا، اے سواری موجود ہے، تاں سوار تھیوو۔ حضور فرمایا، حملت علیہ، میں نبی اوں سواری تے سوار تھیاں۔ ہݨ اے من المسجد الحرام إلى المسجد الأقصى، سواری روانہ تھیندی پئی ہے مسجد حرام کولوں مسجد اقصیٰ دی طرف۔ حضور فرمایا، سواری دے اتے میں نبی سوار، جبریل نال ہے، یضع خطوه عند أقصى طرفه۔ فرمایا، اتنی تیز رفتار او سواری ہے، جے تک دید دی انتہا ہوندی ہے نا، اتنے تک اوندی ہکا ٻلانگ بݨدی ہے۔ جے تک نگاہ کم کریندی ہے، اتنے تک اوندا ہکو قدم بݨدا ہا۔ اتنی تیز رفتار سواری، محبوب ہوندے تے سوار ہیں، جبریل نال ہے۔ حضور فرمائے، سواری جاری ہے، تیز رفتار سواری، رات وی اندھاری ہے۔ ستاوی دی رات اندھاری رات ہوندی ہے ظاہراً، روشنی کونی ہوندی۔ لیلہ مضیئہ نہیں، لیلہ داہیہ نہیں، لیلہ مظلمہ ہے۔ اوں رات دے اندر محبوب دی پاک ذات دی پاک سواری جاری ہے۔ جبریل وی نال ہن، رواں دواں ہن۔ کجھ دیر فاصلہ طے تھئے، سفر طے تھئے، جبریل نے حضور دی سواری کوں روکے، سواری کوں روک کے محبوب کوں عرض کریندے، انزل یا رسول اللہ، انزل یا رسول اللہ، سوہݨا کرم فرماؤ، نزول فرماؤ۔ سواری کولوں لہہ آؤ اور اس مقام دے اتے صل رکعتین، ݙو رکعت نماز ادا کرو۔ ہݨ نبی سائیں دا پہلا سٹاپ ویندے ہوئے، پہلی مطلب ہے کہ رکݨ دی جا جیڑھی ہے نا، حضور رکن۔ جبریل آکھے، سوہݨا اتر آؤ، لہہ آؤ سواری کولوں، صل رکعتین، اس مقام تے ݙو رکعت نماز پڑھو۔ نبی صاحب فرمائے، صلیت رکعتین، میں نبی ݙو رکعت نماز ادا کیتی۔ ول میں نبی جیں ویلے سواری تے سوار تھیا، ݙو رکعت نفل دوگانہ پڑھ کے، جبریل آکھے، أتدری أین صلیت؟ یا رسول اللہ، بھلا ڄاݨدے ہو اے کیڑھی جا ہے جتھاں تساں ݙو نفل ادا کیتے؟ نبی صاحب فرمائے، اللہ اعلم، رب ہی ڄاݨدے۔ جبریل، ݙسا اے جا کیڑھی ہے؟ انہاں آکھیا، سوہݨا، صلیت بطیبہ۔ یا رسول اللہ، اے او مقام ہے جینکوں کݙاہیں لوگ مدینہ طیبہ آکھسن۔ اے دھرتی ہے کھجوریں آلی، ہر پاسوں باغ ہن کھجوراں دے۔ رب دی ذات دا ارادہ ہے، تساں مکہ چھڑیسو، ہیں دھرتی کوں آ وسیسو۔ اور اتھائیں تہاݙا پاک آستان ہوسی، اے تہاݙی ہجرت دی جا ہوسی۔ تے رب معراج تے سݙوائے۔ رب حکم اے وی فرمائے کہ محبوب کوں آکھو سیر ہی کریندے آؤ، نال رنگ ہی ݙیندے آؤ، برکتاں وی ساری دھرتی کوں ݙیندے آؤ۔ لہذا سوہݨا، تساں طیبہ دے مقام وچ ݙو رکعت نماز ادا کیتی۔ حضور فرمائے، ثم حملت علیہ، ول میں نبی سواری تے سوار تھیا۔ بس سواری رواں دواں ہے، کجھ فاصلہ طے تھئے، جبریل نے ول سواری روکی ہے، عرض کریندے، انزل یا رسول اللہ، اتر آئیے، کرم فرمائیے، صل رکعتین، اس مقام دے اتے وی تساں ݙو رکعت نماز ادا کرو۔ نبی صاحب فرمائے، صلیت رکعتین، اساں ݙو رکعت نماز ادا کیتی اور ݙوجھا سٹاپ ہے پیا۔ ول جبریل عرض کیتی، أتدري أين صليت؟ یا رسول اللہ، بھلا ڄاݨدے ہو جتھاں ہݨ نماز پڑھی وے، اے جا کیڑھی ہے؟ ایندا کیا ناں ہے؟ ول جبریل نے عرض کیتی، سوہݨا، صليت ببيت لحم حيث ولد عيسیٰ علیہ السلام۔ یا رسول اللہ، اے او مقام ہے جتھاں عیسیٰ علیہ السلام دا میلاد تھیا۔ عیسیٰ علیہ السلام دا ڄمݨا مبارک تھیا، جتھاں سیدنا عیسیٰ علیہ السلام دی ولادت باسعادت تھئی ہے۔ اوندا ناں ہے بیت لحم۔ ہݨ ݙو رکعت نماز تساں اتھائیں پڑھیے جتھاں عیسیٰ علیہ السلام دا میلاد تھیا۔ معلوم تھیا میلاد آلی جاہ رب کوں وی پسند ہوندے، پاک رسول کوں وی پسند۔ ݙو رکعت نماز ادا ہوئی ہے۔ اوندے بعد حضور فرمائے، ثم حملت، ول میں نبی دوبارہ سواری تے سوار تھیاں۔ وت سواری رواں دواں ہے، کجھ فاصلہ طے تھئے۔ ول جبریل نے سواری روکی، عرض کریندے، انزل یا رسول اللہ، یا رسول اللہ اتر آئیے، تلے لہے آؤ، کرم فرماؤ۔ صل رکعتين هنا، ایں تریجھی جاہ دے اتے وی رب دا حکم ہے کہ ݙو رکعت نماز ادا کرو۔ نبی صاحب فرمائے، صليت ركعتين، تریجھی جاہ دے اتے وی میں نبی ݙو رکعت نماز ادا کیتی ہے۔ جے ویلے میں نبی نماز پڑھ کے ویلھا تھیاں تے جبریل عرض کیتے، أتدري أين صليت؟ یا رسول اللہ، بھلا ڄاݨدے وے ہݨ ایں جاہ دا ناں کیا ہے؟ سوال وی خود کیتے، جواب وی خود عرض کریندے، صليت بطور سيناء یا بطور سیناء۔ یا رسول اللہ، اے تریجھا مقام او ہے، ایکوں آہدن طور سینا، یعنی سینا پہاڑ، کوہ طور جیکوں اساں آہدے ہیں۔ کہ سوہݨا، اے ہے کوہ طور، اے او جگہ ہے جتھاں موسیٰ علیہ السلام اللہ نال گفتگو کریندے ہن۔ موسیٰ علیہ السلام اللہ نال ہم کلام تھیندے ہن۔ اے او جاہ ہے جتھاں موسیٰ علیہ السلام خدا نال گفتگو کریندے ہن۔ حضور فرمائے، اتھاں وی اساں ݙو رکعت نماز پڑھی، ثم حملت، ول میں نبی سواری تے سوار تھیاں۔ ہݨ سواری رواں دواں ہے۔ حضور فرمائے، رات دا ویلا ہے، سفر تیزی نال پیا تھیندے اور رات اندھاری ہے، روشنی کوئی نہیں، چندر وی آرام فرما ہے، اوندی روشنی وی جہان وچ کوئی نہیں۔ فرمائے، اساں چلدے پئے ہیں، سواری تیز رفتار ہے۔ مررت بالقصیب الأحمر۔ نبی صاحب فرمائے، میں نبی گزریاں ہک ایجھے جہان توں جتھاں ہر پاسوں تھل ہی تھل ہئی۔ ریت دے ٹبے ہن، ریت دے ٹیلے ہن، لیکن ہک ٹیلہ ریت دا ایجھا ہا جو جس ریت دا رنگ رتا ہا۔ فرمایا، مررت، میں نبی گزریا، بالقصیب الأحمر، رتے رنگ دی ریت، تھل دا علاقہ ہے۔ میں نبی جیں ویلے اتھاؤں گزریا تے میں نبی اوں ریت دے ٹبے دے پہلو تے پاسے وچ میں نبی خود اپݨے اکھیں نال ݙٹھے۔ مررت بقبر موسیٰ رأیت قائما یصلی فی قبرہ۔ میں نبی خود ݙیکھاں کہ اوندے پہلو تے پاسے وچ موسیٰ علیہ السلام دی قبر مبارک تے مزار ہے، اور موسیٰ علیہ السلام اپݨی قبر وچ کھڑ کے صلوٰۃ کھڑے پڑھدے۔ صلوٰۃ کھڑے پڑھدے۔ رأیت موسیٰ قائما، موسیٰ علیہ السلام قیام دی حالت وچ ہن اور صلوٰۃ کھڑے پڑھدے۔ صلوٰۃ دے ترے معنی متعارف ہن۔ ہک صلوٰۃ دا معنی ہے دعا، ٻیا معنی ہے درود مصطفیٰ، ٻیا صلوٰۃ آہدن ارکان مخصوصہ نماز کوں۔ اور تریجھا سود۔ اتھوں تے میں اتھوں والے کوں سکھا نہیں تھیوݨ دا، تے پاکستان کوں سکھا تھیوݨ ہے۔ بھلے جیڑھے شودے نا پیسے دے پجاری تے ڈھیر اینکریں تے میڈیا دے سوئے ہیں سی، ولا ملک کیویں چلسی؟ مگر پیو طرح چلیسی، او کائے نہیں۔ سبحان اللہ۔ خدا فرمیندے سود چھوڑو، آہدے ولا چھوڑ ݙیو، ولا کیویں چلسی؟ میں کہ توں ہݨ اے تیں خدا کوں اپݨے جیہا سمجھائے، او چلا نہیں سڳدا۔ 18,000 عالم دا بادشاہ ہے، انہاں کول کوئی طاقت کوئی نہیں، ملک چلا سڳدے نا۔ جیڑھا وی آندے ہتھ جوں قرضے چیندا پئے، لیکن لہاوݨ والی ڳالھ پور تے ہی وے۔ برائے نا، اینوں تھوڑا جیہا لہیسن، ولا ذرا گھما ݙیسن، او ولا جو پور تے ولا سٹیسن۔ اور اے جتنے بھی جب تک سونہاں تھیسے دنیا داری دا، جیوں رجدا ویسے، جے تک دین دا سونہاں نہ تھیسے، چیل ویلھی نہ تھیسے۔ اے اساں وݙے لفظ نہیں الا سڳدے، ایویں رب دی رحمت دے اتے آس تے امید کر کے اے سارے اناڑی سائیڈ تے تھی پوندے۔ بابے خادم جیہا بندہ آوݨے۔ سبحان اللہ۔ سال دے اندروں قرضہ ہی مک ویسی، جان ہی چھٹ ویسی۔ سبحان اللہ۔ لیکن انہاں کوں پتہ ہے کہ ول ساری دکانداری ڳئی، او ساری مطلب ہے کہ پھوں پھاں کے رہ ویسی۔ باقی جتنے ووٹ گھن کے ویندے پئے نے، غریبیں نال چوکھی ہمدردی نہیں۔ او جیڑھا 140 والا گھیو آ، او 400 کولوں تلے ڳالھ نہیں سݨدا۔ 3300 والے ڈی اے پی جو ݙتے ٹرک، او 10,000 کولوں تلے لبھدے نہیں۔ اور یوریا کوں تاں توں اوویں واقف ہے جو کس عزت نال ملدی پئی۔ او جیڑھے داݨے ہن، مطلب، 13، 12، 1400، 16، 1500 دے اور 24، 2500 دے، اٹے دا مݨ پیا وکدی 2800 دا۔ اور اے ݙساؤ جیڑھا 70، 72 روپے دا پٹرول دا لیٹر آ، ہݨ 148، 49 تے ڳیا کھڑے۔ اڄݨ تبدیلی آندی پئی ہے، سک اچ پا، انڈے پا ہنڈھا۔ حضرت صاحب، رب کوں تکبر نہیں بھاندا۔ میں بیکار ہوں ولے، ہر کوئی اپݨی طرف گویڑ تاں بندہ کر سڳدے نا، بھنے ترٹے جینج ہے، کجھ نہ کجھ خدا عقل تاں ݙتے نا۔ میں ہوں ولے سمجھے جو عمران کوں برباد سمجھو، جیں ویلے آکھے اب بنے گا نیا پاکستان، ہݨ میں کوئی پراݨا نہیں بچدا۔ ٻہوں وݙا تکبر دا جملہ ہے، خدا کوں تکبر پسند کائنی۔ اے تھوڑا جملہ ہے سی، اب بنے گا نیا پاکستان، یعنی نواں بݨسی، او بݨیا لاتے۔ یعنی او پراݨا ہݨ ختم تھی ڳئے، او قربانیاں چلیاں ڳئے۔ جئیں جند ݙتی ہے، جاناں ݙتن، اولاداں ݙتن، عزتاں ݙتن، مال ݙتے، اتنا لوگ شہید تھئن تے پاکستان بݨے، او ہݨ سارا پراݨا ختم تھی ڳئے، نواں وت اے بݨیسی۔ او ٻیا او ڳالھا کمپنی پئی ہتی، عیسیٰ خیلوی، ولا او چا ڳیا ہے، اوں ولا ݙوہڑا چا بݨائے، ہݨ آپ ہی مردے۔ اے خوشامدی پتہ ہے، انہاں دا حشر بھی بڑا اوکھا تھیندا۔ سمجھے، اے چھپر باز ہے تے ٹھیا باز لوگاں کوں گزارش ہے، حق دی تعریف کیتی کرو۔ حق دی تعریف کر جو حق کوں پسند ہے۔ اپݨی مرضی نہ کر، اے رب ہے، او ڄاݨی ڄاݨ خدا ہے۔ او دیر کر ویندے، پر اوندی تقدیر اچ اندھیر کائنی۔ اوندی تقدیر اچ اندھیر کائنی، دیر ہے اتھاں۔ ہݨ وی پاکستان سنبھالݨا چاہندو، سدھارݨا چاہندو، سود ختم کر ݙیو۔ اے تاں بربادی ہے جناب۔ ہݨ ݙیکھ لو، جتھاں جٹ تساں جھنڈ لوا ݙیندے، او بینک دا ناں کیا ہے؟ زرعی والا ترقیاتی بینک۔ سبحان اللہ۔ اے جٹیں دے جھنڈ نہیں لاندے جتھاں، او بینک دا ناں کیا ہے؟ زرعی والا ترقیاتی بینک۔ پرنیدا ماں نال پئے، ناں کیا ہے؟ زرعی والا ترقیاتی۔ اے ترقی پئی تھیندی ہے۔ یعنی جیں ویلے انسان دا چیتا رل ونڄے، اوں ویلے سدھے لفظ نہیں الا سڳدا۔ ہݨ ترقی پئی تھیندی ہے۔ او ماں نال پرنیدا پئے، 5 لکھ گھندا پئے، 7 لکھ ولا ݙیندا پئے۔ اے ہݨ ترقی پئی تھیندی ہے۔ اے ترقی ہے۔ ہݨ بینک والے کوں آکھو، بندے دا پتہ نہیں، او ناں تے وٹا کھڑا۔ بندہ جینجھا کم کرے، ناں اوہو جیہا ٻولے۔ ہݨ او جیویں او بھی کمپنی نہیں ودی، او رشوت والی۔ آہدے ہیں جی ساری مٹھائی کتھے؟ میں کہیا اٹیک تھیوی، مٹھائی تے نہ آکھ۔ سمجھ نہیں آئی؟ سمجھ ڳئے ہوسو۔ ݙیوݨ والا چیز ݙیندا پئے، گھنݨ والا گھندا پئے۔ ایں پنسل دی مار ݙتی، آہدے ساری مٹھائی کڈھ، ولا اے پاس کریساں۔ سمجھ ڳئے ہوسو۔ میں کہیا توں 1965 والی جنگ اچ آویں، تینوں کیا انعام ݙیوں؟ ول سدھا مر۔ او آکھ میں او رشوت گھنݨا چاہنداں جیڑھی جہنم دی بھا تے جہنم دا انگارہ ہے۔ لفظ اوہو ٻول کتھائیں اکھ کھل پوشاں، توبہ نصیب تھیشاں۔ جے لفظ اے ٻاہر لائے تو بغیر توبہ دے مرسیں۔ جئیں حرام کوں سمجھے ہی حلال ہے، او توبہ کریندے۔ کیا نہیں سمجھ میرے خیال ہے؟ میری گزارش ہے، حرام کم یا حرام فعل، او ٻئی چیز ہے۔ حرام کوں حلال آکھݨا، اے ٻہوں وݙی دلیری ہے۔ اے کتا تے سور دا گوشت حلال ہے، حرام ہے؟ حرام ہے نا۔ ہݨ کوئی بندہ ڄاݨ کے سور دا گوشت کھاوے، تے ولا آکھے، میاں میݙے واسطے تے جائز ہے، اے تے ٻکرا ہے، کیا تھی پیا؟ ہݨ ایندا قصور کیا ہے؟ بغیر توبہ دے مرسی، ایں گناہ کوں گناہ سمجھا ہی کائے۔ ڳالھ سمجھی؟ یعنی اوݙوں گھندا رشوت پئے، آہدے میݙا انعام کتھے سے؟ انعام لفظ ہی ݙیکھ۔ اے جن زیادہ خدا اوں چیتا بھویں ایویں ہوندے۔ انعام کتھے سے؟ او ساݙی مطلب ہے کہ مٹھائی کتھے سے؟ ہݨ مٹھائی پیا دے، کم حرام دا تے ناں او حلال، یعنی مٹھائی کتھے یا ساݙا انعام کتھے؟ اینجھے لفظ نہ لا، نہ تاں لکھ گھن بغیر توبہ دے مرسیں، خدا دروازہ توبہ دا بند کر ݙے۔ لفظ اوہو الا جیڑھا حرام دا ہے۔ کیا نہیں سمجھے میرے خیال ہے؟ ایویں حافظ ہے، قاری ہے، پیر ہے، مولوی ہے، چندہ ہے مسیت دا تے کھا ونڄے، توں آکھدے کیا کراں، میری محنت نہ ہئی، تیری کتھاں ہئی؟ او خدا دے گھر دا پیسہ او چٹ تھی وے۔ تہاکوں تاں نہیں آکھیا، تے ہر حافظ کوں نہیں آکھیا، جیڑھی لعنت ہے میں فقط ہوں کوں آکھیا۔ اللہ دے پاک گھر دا پیسہ ہے، خدا دے گھر واسطے لوگ نے تے محراب بݨا، مسیت بݨا، تے ولا مطلب اے دھی دا ݙاچا بݨائے۔ ایہو جے ہن کائنا، اگر کتھے لعنتاں ہن تاں میں ہنیں کوں آکھے، باقی کوں نہیں آکھیا۔ ایویں سمجھنا حرام کوں حرام تے آکھنا صحیح۔ جیڑھا بندہ حرام کوں حلال آہدے نا، ایندے واسطے سمجھو توبہ ہی کوں نصیب نہ تھیسی۔ لفظ او الا جیڑھا ہے، جیڑھا لفظ حرام ہے نا، اوکوں حرام آکھ، حلال کوں حلال آکھ۔ اے سود حرام ہے نا۔ ہݨ اگر کوئی بندہ سود تے پیسہ ݙیندے یا گھندے، اے گناہگار ہے۔ تے اوکوں کہیں سمجھائے، بندے دا پتر بݨا تے کیا تھی پیا، او وی راضی تے میں وی راضی، ایویں مولوی دی ٹاں ٹاں ہے۔ اے مولوی دھاڑ دھاڑ لائی رہندے، باقی جائے دے او راضی، میں وی راضی۔ مگر ساری تاں دھاڑ دھاڑ ہے، قرآن وی دھاڑ کریندے، حدیث وی دھاڑ دھاڑ کریندی، اے لفظ ذرا کتھاں ونڄ پہنچے؟ ایسے لفظ نال آ نا۔ آہدے میں وی راضی تے او وی راضی، سود میں ݙتے پیسہ لکھ روپیہ، او میکوں مہینے بعد 1 لکھ 5 ݙتے، او وی راضی تے میں وی راضی۔ میں کہ جتھاں توں راضی تھی پویں، شریعت اپݨی حد ہٹا گھنسی۔ خدا نہ خواستہ ایویں ہتھ جوڑ کے، اللہ کرے تھیوے نہ ایویں، جو میں آکھݨا چاہنا۔ ہوندی عزت دی نگاہ ٹکرا ونڄے کہیں نال، اے وی راضی ہووے، او وی راضی ہووے، کوئی پھتکا ݙیسی؟ سمجھ نہیں ملے۔ تیرے ہاں تے ایں منگ ݙلیجے نا، ول پتہ رکھ جو زبان کیویں چلیندی۔ اے ہر کہیں کوں نہیں آکھیا، جیڑھی لعنت پئی ہے فقط ہو کوں آکھے، اللہ کرے تاں ہک ہی نہ ہووے او لعنت۔ کیا آہدے سی، او وی راضی، میں وی راضی، تیری رضا ہے کیا، توں تھیندا کون ہے؟ شریعت دے اپݨے قانون ہن، رب رسول دے اپݨے فرمان ہن۔ سود تے پیسے ݙے یا گھن کوں ترقی نہ آکھ۔ ول ٻیا لکھے میں خوشحالی بینک، میں کہ ہے رووݨ والی جاہ تے خوشحالی بینک۔ جیڑھا سکی ماں نال پرنیا ودا ہووے، اوکوں خوشحال آکھو۔ اے پتہ جیل نہیں ودی چھٹدی تے سکھے کائے نہیں سے، اے سود نہیں ودا چھٹݨ دا جان۔ ہک سود، ٻیا عزت دا وپار تے ٻیا رشوت اور نال کرپشن، خیانت تے نال شراب۔ اے گھمݨ گھیر اچ جیڑھا اڑ تے پھس ڳئے نا، سہرے ویلا نہیں تھیندا۔ اے ݙو بندے تھی ڳئے جنہاں دے سر تروڑے ویندے پئن اور ٻئے جنہاں دے ڈھڈ چاوݨ اچ نہیں آندے۔ ݙو اور تریجھے کون ہن؟ نبی صاحب فرمائے، میں نبی کجھ لوکاں کوں ݙٹھے جنہاں دے سامݨے طیب، طاہر، پاک چیزاں خوشبودار اڳوں لاتن، لیکن منہ ودے مریندن روڑے وچ۔ پاک چیزیں سامݨے نہ دیندیاں، مطلب اچھا اچھا چیزاں انہاں دے سامݨے ہن، لیکن منہ ودے مریندن روڑی اروڑی، گند، غلاظت تے کجڑی چیز اچ۔ حضور فرمائے، میں پچھے، یا جبریل، من ہؤلاء، اے بھلا کون ہن؟ او آکھے سی، اے او ہن جیڑھے حلال دے اتے گزارا نہ کریندن، حرام دو بھڄ ویندے ہن۔ جے اشارہ کروں، پرنے پترے ہووݨ دے باوجود وی عزتاں ٻئے جا تکیندے ہن۔ اور ایک چوتھی ٹولی دے بارے وی سماعت کر۔ نبی صاحب فرمائے، اساں ݙٹھے، رأیت النساء، میں نبی ݙٹھے عورتاں دی ہک جماعت کوں، علقن بشعورہن، جنہاں کوں جہنم دے دیواریں نال، والیں نال لٹکایا ڳئے۔ انہاں کوں لڑکایا ڳئے ہنیں دے والیں نال، تلے سپورٹاں کائنی، پیر پھتکدے کھڑن، ہتھ وی پھتکدے کھڑن، اپݨے والیں نال او ٹنگے کھڑن جہنم دے دیواریں نال۔ تے میں پچھے، من ہؤلاء اللاتی یا جبریل، اے کون عورتاں ہن؟ عرض کرن، ہؤلاء اللاتی لا یستترن من غیر محارمہن۔ یا رسول اللہ، اے او عورتاں ہن جنہاں کوں بوچھݨ پیندے شرم آندی ہے، جنہیں سر کرے ہی نہ کڄا، جنہیں سر تے برقع بوچھݨ پاوݨا اپݨے واسطے عیب سمجھا ہویا۔ اے ہنیں دا حشر ہے کہ جنہیں سر تے کنے بوچھݨ نہ پاتا، اے او عورتاں ہن۔ عزیزان من، بزرگان دین، اللہ رب العزت دی بارگاہ وچ دعا ہے، خدا اساں کوں پاک دین دے اتے عمل دی توفیق ݙیوے۔ موٹے موٹے میں ݙو ترے مسئلے ہن۔ پہلا مسئلہ ہے کہ دھاوݨ دے ہے نا، دھاوݨ نال اپݨے آپ وضو تھیا ویندے۔ سبحان اللہ۔ دھاوݨ نال اپݨے آپ وضو تھی ویندے۔ دھاوݨ توں بعد دوبارہ وضو واسطے حاجت کائے نہیں، نہ ٹائم ونڄا نہ پاݨی ونڄا۔ دھاندے ہوئے بھاویں جسم تے کپڑا ہائی تے بھاویں غسل خانے چ آویں، بھاویں کپڑا کائے نہ ہائی۔ بھاویں منجھ ٻدھی کھڑا ہوویں کپڑا تے بھاویں کائے نہ ہا، غسل خانے چ آویں، بھاویں نہر چ ہی، بھاویں مینر چ ہی، جتھ تھاں تے توں یا میں، انسانیں کول پردہ اپݨی جا دے اتے، باقی غسل کریندے ہوئے پردہ ضروری کائے نہیں۔ لہذا جئیں ویلے بھی غسل کریسوں، غسل دے نال اپݨے آپ وضو۔ ہو سکدے کوئی بندہ آکھے، یار، او جسم تے کپڑا کائے نہیں، بھلا وضو کیڑو تھی ڳئے؟ اے میں کہ وضو چھوٹا بھرا ہے، غسل وݙا ہے، او تھی ویندے۔ اے سمجھ میرے خیال ہے۔ اے جو کندھے جو وݙا کون ہے، وضو یا غسل؟ غسل جئیں ویلے جسم تے کپڑا نہ ہووے، او تھی ویندے۔ کائے نہیں سمجھ میرے خیال ہے۔ جئیں ویلے غسل خانے وچ غسل کریندے ہیں، جسم تے کپڑا تے کائے نہیں ہوندا، غسل تھی ویندے یا کائے نہ؟ تھی ویندے۔ تے وضو تاں اوندے واسطے شاہ رگ ہی کائے نہیں۔ وضو وچ دھوݨا پوندے منہ کوں، ݙوہائیں ہتھیں کوں، سر دا مسح تے پیریں کوں، ڳٹے سمیت۔ تے جݙاں 10 منٹ پاݨی اتوں چلدا رہ ڳئے، اے منہ توں کائنا گزریا ہوسی؟ اے ٻاہیں کولوں پاݨی کائنی ڳیا، یا سر توں کائنی گزریا، یا اساں ڳٹے تک پاݨی کائنی ونڄݨ ݙتا؟ غسل جئیں ویلے تھی ویسی، اپݨے آپ وضو وی نال تھیا ویسی۔ اے ڳالھ سمجھ آ ڳئی؟ پہلی ڳالھ۔ اور ݙوجھی ڳالھ اے ہے کہ غسل فقط پنج بندے تے فرض تھیندے۔ کتنے تے؟ باقی کہیں تے دھاوݨ فرض کائنی، فقط پنج بندے تے دھاوݨ فرض ہے۔ نمبر 1، جس عورت دے ایام خاص مکسن، مینسز، ایام حیض، خاص ݙیہاڑاں جس عورت دا مکدا پئے، غسل کرݨا فرض۔ ٻچے ڄݨݨ توں بعد، ڈلیوری کیس توں بعد، عورت دی بلیڈنگ جیں ویلے مکدی پئی 40 ݙینہہ دے اندر، او مکے 20ویں ݙیہاڑ، او مکے 22ویں ݙیہاڑ، یعنی بلیڈنگ جیں ویلے رکدی پئی ہے ٻچے ڄݨݨ والی عورت دی، خون جیں ویلے مکدا پئے، نفاس مکدا پئے، غسل کرݨا۔ کتنا بندے تھی ڳئے؟ میاں بیوی اتے خاص وقت توں بعد غسل فرض۔ مذکر اور مؤنث دی شرمگاہ ٹکراوے، بھاویں ڈسچارج نہ وی تھیوے، ڈسچارج نہ وی تھیوے نا، التقاء الختانین من غیر انذار، غسل فرض۔ عالم خواب دا نظارہ ݙیکھݨ والا، خواب دا نظارہ جیکوں اساں احتلام آہدے، اوندے نال وی غسل کیا بݨدے؟ جسم توں کجھ شے خارج تھی پووے، چاہے مذکر ہے یا مؤنث، مین یا وومین تے جو وی نظارہ خواب دا ݙیہدے نا، جسم توں پاݨی خارج تھی پووے، غسل کرݨا فرض۔ اے کتنا بندے تھی ڳئے؟ پنج۔ ہک بندہ ایسا ہے، پیشاب توں پہلے یا بعد وچ اوکوں کجھ قطرے خارج تھیندے، لیکن انہاں دے نکلݨ نال جسم کوں کوئی فرق نہیں پوندا، او سمجھو پیشاب دی کار ہن، انہاں نال فقط وضو ترٹسی، غسل نہ ترٹسی۔ مطلب اے مثانے دی کمزوری، غذا دی ادلی بدلی، تے انہیں نال کہ پیشاب توں پہلے یا بعد جیڑھے قطرے خارج تھیندے جسم توں، انہاں نال غسل فرض کونی۔ غسل فقط پنج بندے تے فرض ہے۔ اور جنہاں دے اتے غسل فرض ہووے نا، جب تک دھاوے نا، پر او پنج کم حرام ہوندن، بس، ٻیا کوئی انہاں دے اتے کم حرام کائنی۔ غسل جنہاں دے اتے فرض ہے، کتنے بندے ہن؟ جے تک دھاسن نا، کتنے کم حرام راہسن؟ پنج۔ نمبر 1، قرآن پڑھݨا حرام، ہتھ لاوݨا حرام، نماز پڑھݨا، مسیت وچ آوݨا، کعبے دا طواف کرݨا۔ بس، اے پنج بندے ہن جنہاں تے غسل کیا ہوندے؟ فرض۔ جب تک دھاسن نا، کتنے کم حرام ہن؟ فقط پنج۔ قرآن پڑھݨا، ہتھ لاوݨا، مسیت وچ آوݨا، نماز تے نال کعبے دا طواف۔ قرآن پڑھݨا، ہتھ لاوݨا، نماز، مسجد، کعبے دا طواف۔ اے پنج کم حرام ہن انہیں پنجاں تے جنہاں دے اتے غسل فرض ہے۔ ہݨ میرا پہلا سوال ہے جناب کولوں، ذہین بندہ ہیں، غسل فرض ہے، بندہ دھاوݨ واسطے ویندا پئے، اڳوں بھیݙ ہے، ٻکری ہے، ککڑ ہے، دنبہ ہے، ڳاں منجھ مرݨ پئے ڳئے، ایندے کولوں ٹائم اتنی ہے، غسل تے ویندے تاں 2 لکھ دی ڳاں حرام تھیندی ہے۔ اگر ایں ڳاں کوں ذبح کرے تے غسل نہیں کر سڳدا، پہلے کیڑھا کم کرے؟ ڈنگر ہتھ رکھ۔ ڳاں کوہ سڳدے، ہتھ رکھ سڳدے؟ تے پڑھدا کیا ہے توں؟ جیں ویلے جانور کوہیجے کیا پڑھیا ویندے؟ بسم اللہ ہے۔ اے قرآن ہے؟ قرآن تے تاں پابندی نہیں۔ ݙسو، تہاݙے سیاݨپ دا امتحان ہے۔ سیاݨے ہو، سمجھدار ہو، مزید غور کرو۔ غسل فرض پنج بندے تے، جب تک دھاسن نہ کتنے کم حرام ہے؟ قرآن پڑھݨا، ہتھ لاوݨا، نماز، مسجد، کعبے دا طواف۔ بسم اللہ، اللہ اکبر، اے قرآن ہے؟ تاں ایہا بھل ہے۔ بسم اللہ الرحمن الرحیم قرآن ہے، بسم اللہ اللہ اکبر قرآن کائنی۔ اے حدیث دا ٹکڑا ہے، پابندی قرآن تے ہے۔ ایکوں کلیہ سمجھ، قاعدہ اصول سمجھ، کتھائیں نہ بھلسیں۔ اے سبق میݙا سبق اور تیرے واسطے مہربانی ہے، سماعت کر۔ غسل فرض، بندے کتنے ہن؟ پنج۔ جب تک دھاسن نہ کتنے کم حرام؟ پنج۔ قرآن پڑھݨا، ہتھ لاوݨا، نماز، مسجد، کعبے دا طواف، اے بسم اللہ، اللہ اکبر، اے قرآن نہیں۔ لہذا اے پنج بندے غسل بھاویں فرض ہے، اے جانور کوہ وی سڳدن، تکبیر وی آکھ سڳدن، ہناں دا کٹھا جائز اور حلال ہے، کیونکہ بسم اللہ، اللہ اکبر قرآن نہیں۔ بسم اللہ الرحمن الرحیم قرآن ہے، بسم اللہ اللہ اکبر قرآن۔ حافظ تو کتھے ٹکری آیت بسم اللہ اللہ اکبر؟ ہے نہیں نا؟ بسم اللہ، اللہ اکبر، قرآن نے۔ اچھا، اے ݙسو، بندے اے پنج ہن، غسل فرض ہے۔ دھاوݨ واسطے بندہ ویندا پئے، پروں مسلمان آ ڳئے، آکھدے، "السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔" کیا بندہ جواب ݙے سڳدے؟ پہلے اے ݙسو، السلام علیکم قرآن ہے؟ لہذا سلام بندہ کر وی سڳدے، سلام دا جواب وی ݙے سڳدے۔ اے مسئلہ پتہ ہے تہاکوں؟ اور اے ݙسو، اگر پرلا بندہ ایویں سلام وچ ہتھ ملاوݨا چاہوے، کیا اے ملا سڳدے؟ غسل ہی فرض ہے۔ پرلا بندہ ہتھ ملاوݨا چاہندے، مصافحہ کرݨا چاہندے، کیا اجازت ہے؟ اگر ودے کرونا کولوں ݙپلیا، بھلا تاں ہے مجبوری، جے ایݙو دل ٻدھی ودے تاں ہتھ ݙے ہی سڳدے، ہتھ گھن وی سڳدے، سلام کر وی سڳدے، سلام ولا ہی سڳدے۔ غسل فرض ہے، بندہ غسل کرݨا چاہندے، لیکن سردی ہے، پوہ پالا ہے، سرد سیالا ہے، دھند ہے، کوہیڑ ہے، اندھاری ہے، فل سردی ہے، چاہے مرد ہے چاہے عورت، رات دا 10، 11 the time ہے، عشاء پڑھی ودن، فجر کوں دیر ہے، غسل وی فرض ہے۔ اے چاہندن کہ غسل رات دے 10، 11 وڄے نہ کرو، ہݨ ایویں سم ونڄو ساری رات، کیا ہیں حال وچ سم سڳدن؟ ہک، کجھ شے کھاوݨا چاہون کیا کھا سڳدن؟ کجھ شے پیوݨا چاہون کیا پی سڳدن؟ ٻال روندا پئے، اماں اوکوں کیا ݙدھ ݙے سڳدی ہے؟ اے مسئلے دا جواب ݙیو ہاں۔ اے کجھ ایں تے کجھ ایں مشورہ کر گھنو، میں 2 منٹ تلے ݙے گھناں۔ سیاݨے بندے وے، کلیہ یاد کرو، ڳالھ واضح مسئلہ۔ لہذا اے پنج بندے، غسل فرض ہے، پوہ پالا، سرد سیالا، دھند کوہیڑ ہے، ادھی رات دا ویلا ہے، نماز عشاء پڑھی ودن، فجر کوں ہالے خیر نال دیر ہے، تہجد کوں وی دیر ہے۔ کیا ایں حال ہے او سم سڳدن؟ جی ہاں، سم سڳدن۔ وضو کرن چا، سم ونڄن، اجازت ہے۔ ٹکر والا وضو کرن چا، ٹکر کھا ہی سڳدن، کھیر ݙدھ پاݨی پی وی سڳدن۔ اتھاں کیڑھا وضو کریسن کھاوݨ پیوݨ واسطے؟ ٹکر والا وضو، یعنی ݙوہائیں ہتھ مرچے سمیت دھووݨا تے کلولی کرݨا ہے۔ اے وضو کیندا ہے پیا؟ ٹکر دا۔ ٹکر دا۔ روٹی دا وضو اے ہے کہ ݙوہائیں ہتھیں کوں مرچے سمیت دھووو، نال مطلب اے کلولی وی کرو، تے جیڑھلے ٹکر مکاؤ، ہتھ ولا اگھالو، کلولی ولا کرو۔ اے وضو کیندا ہے پیا؟ ٹکر دا۔ کہیں ویلے سیاݨے لوکیں کوں آکھو نا، ہے سئیں او ٹکر حاضر ہے، تے تشریف فرماؤ، ٻہو کٹھے کھاؤ۔ جیں ویلے ٻہوݨا پووے نا، او کہو، ہے سئیں پاݨی، ہتھ تے اگھال چا، آہدے واہ واہ جوان دے ہتھ کھائیں ودے۔ میں کہا واہ جوان ہاں، بندہ ادھورے ویلے تیری زیارت کرے۔ اے کوئی جانا، اے جیڑھا سنت کوں چھوڑی ودے، او آہدے میں جوان ہاں۔ ٻیا پیا آکھدے شیر دے ہتھ دھوتے دھوتے ہیں۔ جیڑھا حضور دی سنت کوں چھوڑ ݙیوے، شیر تے شیر، او تاں گدڑ ہی نہیں۔ لہذا ہتھ دھو۔ ہاں، دعوت ہے، شادی ہے، پاݨی کائنی، دور ہے، او ہک ٻئی چیز ہے۔ ٹائم تے ٹکر نصیب تھیندا پئی، پاݨی ہے پیا، ہتھ دھو ہی سہی، کلولی وی کر، اے حضور دی سنت ہے۔ تے محبوب دی ادا خدا کوں پسند ہے۔ لہذا ہݨ بندہ سمݨا چاہندے، سم وی سڳدے، کجھ شے کھاوݨا چاہوے، کلولی کر کے کھا وی سڳدے، پی وی سڳدے۔ اے ترائے چیزاں من ویسو، اتھائیں سوئی آسی، ہے سئیں عورت آپ پاک تاں کائنی، ݙدھ کیڑھو پاک ہے؟ اتھائیں سوئی آسی، میں تاں تھوڑا جیہا ہی سوئی کوں تھوڑا پور تے ٹور چھوڑو۔ میری گزارش ہے، جیں ویلے عورت کوں خدا دھی پتر ݙیندے، ڈلیوری کیس توں بعد، ٻچے ڄݨݨ توں بعد، عورت خود پاک ہوندی ہے کہ پلیت ہوندی ہے؟ تے ہوندا ݙدھ ٻال واسطے۔ اے جیڑھے توں چپ پئے اتارے تے ہیٹر چلدے۔ عورت خود پاک تاں کائنی نا۔ ڈلیوری کیس توں بعد، ٻچے ڄݨݨ توں بعد عورت خود پاک نہیں، لیکن اوندا ݙدھ ٻال واسطے پاک تھی ڳیا نا۔ ہر مہینہ خاص ݙیہاڑا عورت خود پاک کائنی، لیکن ہوندا ݙدھ ٻال واسطے پاک ہے یا کوئی نہ؟ اور اوہا عورت اٹا وی ملیندے، روٹی پکا تیں میں کوں ݙیندے، اوندے ہتھ دا پکا ٹکر جائز ہے تیݙے میݙے واسطے؟ قصور ٻال دا ہے۔ ٻیا پیا کہ ہے سئیں، ایویں رات دا سم تھیوں، موت فوت دا کوئی پتہ ہے؟ میں کہ بھل وے ݙرݨ والا۔ حضرت اتے خوف خدا ہی نہیں طاری تھیا پئے۔ جئیں مغرب پڑھی ڳئے نہیں، ظہر دے نیڑے نہیں ڳیا، عصر یاد نہیں رہی، عشاء پڑھے بغیر بستر تے درز لڳے، ہݨ ݙریا خدا کولوں ودی۔ آہدے سئیں میں موت فوت آئی ونڄے، میں کہ او ہکو غسل یکے واسطے کافی ہے۔ او جیڑھا مردے کوں ہکو غسل نہیں آندا، او سارے کم واسطے کافی ہے۔ لہذا ول حیرانگی، رات دے دھاسی حضرت 10 وڄے، بھلا جو سور تاݨ کے ستے تے سویرے 9 وڄے اٹھے، او تہجد کتھے، اذان کتھے، فجر دے سنتاں کیتن، فجر دے فرض کیتن، قرآن دی تلاوت کیتے، مسیت دی حاضری کیتے۔ دھاتا کئے واسطے ہاویں، تیاری کیندے واسطے ہائی؟ بدبخت ای نکلے کہ فجر ہی نصیب نہیں وی تھئی، او تیاری دا کیا فائدہ آیا؟ سمجھیے، کوئی تیاری دا مقصد ہے۔ اللہ رب العزت دی بارگاہ وچ دعا ہے، خدا عمل دی توفیق ݙیوے۔ ایویں ہک توں 2 منٹ جناب دے گھندے، محمد اعظم صاحب، ہک 2 منٹ حاضری۔